inuu ka tagto nothing else wax kaloo tan yeela ma jiraan ee laxdada ay faraxsantay kolleyba hadday ka baxayso iyadoo faraxsanaha ka baxda baan isidhi buu leeyay ilaa madaxweynaha kayskii la gaadhsiiyey caqlu faransa la xidhi kari maayo baa layidhi see la yeela waxay yidhahdeen musaxaadka caqliga iyo meelaha balaangeynaylan waa ceeb in la yidhahdo france baa xidhay caqligeedii waa wax ceebe waxaan uga dan leeyahay adduunka haddaad xaqiiqadiisa garan weydo kaasi xaqiiqatu dunya wuu gartay laakiin xaqiiqatu laakhira buu garan waayey ma bacda almowt buu garan waayey adduunku wax laysku mashquuliyo inaanay ahayn wuu gartay wax weyn inaanay ahayn laakiin wuxuu garan waayey famaa bacdaha maxaa ka dambeeya ayuha alaxiba farq baa u dhexeeya amalka iyo rajada iyo damaca bay yidhaahdaan fi luga alcarabiya amalka waxay yidhaahdaan waa meesha aada u durugsan ee aanad rajaynayn inaad hore u gaadho damacuna waa meesha qariibka ah bay yidhaahdeen markiibaad isleedahay waad gaadhaysa rajaduna waa meesha dhexdhexaadka ah bay yidhaahdaan nebi ibraahim markuu ilaahay waxa agtiisa yaalla hunguraynayay muxuu lahaa waaladii atmacu an yakfira lii khati'atii yowma addiin ilaahay gacantiisa waxaa ku jira waa wax la rajeeyo wax la tamco haddaba ayuha alaxiba amalku inaad istidhaahdo dhiman maysid inaad istidhaahdo waqti baa kuu hadhaynaysa waxa keenaa waa ima aljahl wa ima xubu dunya bay yidhaahdaan waa jaahilnimo ama adduunya jacayl labada tanna nabiyullaahi muxamed calayhi salaatu wasalaam oo furaash yar ku jiifa salli oo salligii uu ku yaalo calaamadiisii salliga markaad ku seexato adigoo feedha qaawan waxaa kugu sawirmaya xariijimaha salligu uu leeyahay nebi maxamed calayhi salaatu wasalaam qiyaas oo salli intuu ku seexday salligii uu ku sawiran yahay calaamadihiisii adduun salluu kaga jiifaa maaha inuu adduun waayey saxaabadu iyo nebiga calayhi salaatu wasalaam waqhti aanay waxaysanin iyo waqhti ay waxaysteen labadaba waa soo maray laakiin adduunkan marnaba qalbigooda gelin ee gacantooda ku jiray walidaalik buu cumar wuxuu ku yidhi yaa rasuul allah low ittakhadta furaashan awfara min haada maad furaash yaroo kan ka fiican yeelatid xadiidka ibnu xibaan baa warinaya sheekh alalbanina xasanun saxiix buu ku tilmaamaya yaa cumar maa lii walidunya wamaa lidunya walii waladii nafsii biyadihi ma mathali wa mathalu dunya ila ka raakibin saara fii yowmin saafin fastadalla taxta shajaratin saacatan min nahaarin thuma raaxa wa tarakaha wuxuu nabigu leeyahy calayhi salaatu wasalaam cumarow ani iyo adduun maxaa naga dhexeeya adduun iyo aniga maxaa naga dhexeeya ilaaha naftaydu gacantiisa ku jirtaan ku dhaartee adduun miyuu yahayba tusaalihiisu nin socoto ah oo maalin xagaaya socda oo geed harsaday saacad geed harsadoo deebatana ka tegey kaas caqligiisa haddaad adiguba iska soo qaadood socoto ahaan lahayd oo aad cidda kugu kulaato oo aad geed istiraada harso maxaad ka fekeri lahayd ma daara ka dhiso ma furshaan dhigdhigo maxaad ka fekeri lahayd caqliyadda kuwan adduunka jecel waa la daba qaadaa furshaanta iyo waxoo dhan oo dee taambugyo iyo furshaan iyo waxbaa loo dhisaa laakiin alinsaan alfitri bini aadamka caadiga ah dadka maanta dunida jooga qaar baa jira daara intay dhistaan hal habeen sanadkii u hoyda laakiin bini aadamka fitradiisii aanay xumaanin wuxuu u fakaraa okay waa isku mid inaad dhinaca dhigto iyo inaad salli dhigato iyo inaad iska yara jiifsato sidasay mar haddaad saacad kadib aad ka kacaysay ihtimaam badan ma siiyo geedku saacad hoos joogayo siduu hoos joogayo wuxuu nabigu leeyahy anigiiyo adduun saasaanu isku nahay rajadan dheer ee bini aadamku iska dhaadhiciina sideedaba qur-aanka marka la joogo waa madmuum afaraayta in matacnaahum siniin thuma jaa'ahum maa kaanuu yuucaduun maa aqnaa canhum maa kaanuu yumatacuun ka waran baa ilaahay leeyay dadkan haddaanu u raaxayno sannado sannadaha loo badiyo laakiin uu yimaado markaa wixii loo yaboohayna uu ka dambeeyo maa aqnaa canhum ma kaanuu yumatacuun baa ilaahay ku tilmaamaya
ولتجدن أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب. يهود با إلهيك ورمي يقوى مشركين تبوحي تشعليين كنسا نضوضة دي عمر قيسة قفك لغنق لها حتى هدي كن لغنق با إلهي لي مكن بكاع للنار وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. إلهي حين أتل ماما يا سبحانه وتعالى كوا مؤمنين تايميا وقتي أني قارن قلوب تودو أي خشوع دبا إلهي دو إلهي ذكر قيس يوحى حق لسودة شيء خشوعان وأنا لم نقنن با إلهي كوي كتاب كالسيي وفطال عليهم الأمد وقت قو كل راضي دبتنا وقت قيل له ديري قلبي إنك كقاضي. أيها الأحبة أدونك استرسال الآمال الملهية عن طاعة رب العالمين ما هو حبنان ولذلك لكن وما لها الله ينقوي تحامي نبي قوح لي عليه الصلاة والسلام لا يزال قلب الكبير شابا في اثنين في حب الدنيا وطول الأمل. والنبي يقول لي عليه الصلاة والسلام كما الزول أيه قلبك قف كويني لبولي وكرنا لن يرى يعني دا دون تقال لحدا تضبات سديت انت دون تقال قف كويني قلبك الله بشي وكرنا لن يرى ابو النبي ويري وقال بديه وحب الدنيا يطول الأمل الدنيا تعالك لقى ما قبوبه قفك سيك استوى قبو سيها دونك وتعالي رجدنا الله مرقه أملك وحباها رأي داد سقاشين شرطة وحباها رأي ومبات سلاذي حق الدنب أيين تادو حقوق أبصان له شرطة. أيها الأحبة الأمل في الدنيا مهلك والأمل في الآخرة الرحمة أفمن وعدناه وعدا حسنا فهو لاقيه كمن متعناه متاع الحياة الدنيا متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين. إذن أيها الأحبة رجدوا وين كوب ناطا نبي عليه الصلاة والسلام خطبوا جاحي سيابا بضبا وصصور عن علماته خط مربعة سكوير أفرقيت له تبيت أنا حريق روك الأحثار حريق ذكا لحريق جمو إيالي تبيت النبي وحولي كاسوا بنا آدمك كاسنا وأجشيسي سكوير كان صارني أمل كيسونا وكاكسي بحسن بولي وحريق ذكا كسي بحسن سكوير كير. وهذه الخطوط الصغار الأعراض خطوطا يريد أن يعيضوا بحضينها ومشكلات كان كل بها ليلسة فإن أخطأوا هذا نهشوا هذا دات كان كبد بعد دات كان باكو قرد عيه دات كان كبد دات كان باكو قرد عيه إلهي مركو ضميسة نفط الله قابطه محا حلقة حلقه حويا أملك تشوج ومحيس ما استعد ليوم القيامة أو ليوم الآخرة أو للموت. ولذلك من النبي عليه الصلاة والسلام نندل يرى ذي كم من الصحابة أيو قرب كغبط ونندل يرى عبد الله بن عمر ابن الخطاب وهذا اللي يرى في مقتبل عمره كجرة بل وحين نقال نين تقال الله ذي كوادي الله غريبي وليد هذا عرباتي قلي ميسيد بدر يوم على تقال الله ذي كوادي الله غريبي أحد يقول حكوير كن في الدنيا كأنك غريب أو عابر السبيل أضي لما حضنا يا نبي محمد إنا يربو الله الله إنك يرى يولي هذا يقول حكوير النبي عليه الصلاة والسلام كن في الدنيا كأنك غريب أدون كم واحد قوة هاتا سيدي إنن غريبة سترينج بقال الصوق علي أو عابر السبيل أما مد شتك قدبا يا قوة هو يسوق إلي عبد الله بن عمر حديثك النبي عليه الصلاة والسلام أيو يسقون وحورنشري إذا أمسيت فلا تنتظر الصباح أرق ويلكاسي سيدو ويلي
وركي النبي محمد عليه الصلاة والسلام سيفي عم بو فهمي مركز استغنى التلديسي وحي نغطي إذا أمسيت فلا تنتظر الصباح هداد قلبي ساتو واغا برغي ساسوغين كهرين هادي من دون تكو تلقل وإذا أصبحت فلا تنتظر المساء هداد مطانا هداد وابري ستنقل ابن مها سوغين نبي عليه الصلاة والسلام حوين باري حديثك مركز الله سيحانا يا وحلا يدا هدي مركز الله سوكع يا وحلا يدا مركز سي سيحانا سنة وحلا باري إن تسيت إلى هذا إله نفطا هداد قبطه ونهريسه يعني واحد كنت لقى لي ساين أنا يسوى ذكى عدانين ولذلك وردي واحد لقى قدر جاينه قوة هذا مركز شيف سنة يسوى آخر حسوس تدينه وردي قوة هذا أمل كينه تشوتشي سو ودي له يكبر يسوى سبحانه وتعالى إله هدان تسوى علي نفطة نهو نحريسه هذا تسوى دي بسوى علي دونتنا إلهي واحد كو إلى لسا تتك الصالحين تا واحد كو إلى لسا مركز واب ريسة تنام حي دبالو قولي وحام هات سكالي إلهي قيري دبدي دي سوكي عي يعني كان سبال لي سيه قفل ويان مركو سيحان إيي كان سكام مو خوبو ودر دار ما مركو واقو بريينا وحكو فرحسين ربكي كان سيه وقو إلهي وحكو ما هادين إياه إن لسيه نولن جريدة بديت سيدا أوجد أيها الأحبة عبد الله بن عباس بن كويري إلى التالي دبتنا إنك يسقوانين أيه وحكويري اغتنم خمسا قبل خمسين شن شن هرتود كغري ميسو وأما حين تعدل إن يرضى تيد دال وجري هسوي قبل هسوي تتكو حي سرادان حق الضمادو حق قبل دونتا وحق الضمبت مرت وإذا ماتها مهما أدع عقلي يسطو عقلك وحبا ما تراه دانو أود فلين يسيرين أود واحد شوكتا أنت أضل أنت طاي أنت أضل أنت طاي بعد وحقا ما كرتا مركز جبودا عقلك أقو كوري لكن تماري ما شرته إذا وحقبتك حقه روتشرا سيدا وجد بو ابن عباس وحكله يهين كا كان دل يرني ماذا ده غريم يسو وحد طاعة عبادة إيو خير سماي سكرتا أنت أضل أنت يرتهاي سماه انت هاند جبوب وصحتك قبل سقمك انت اضعاف ما قبطه حق الدم بها ضاد حمصته دي تمرك تينا وحد وحقب سنكرت وامحي وانت اضعاف ما قبطه وغناك قبل فقرك انت اضو حيصته انت هاند فقرني بني ادمك انت وغني جايب وغو شحيح ما بدني وهي وانت وغو بروغرام كبدني مركز توشيل انكو كورنابا بروغرام مضادا بضانايا ساد درادت باهدا دابا ترى بضانيسا وحوكاك يار مركز هيستي بروغرام كاقو يري وحلقا يابا واحد هيستو لنهاد بحين كرتو وحكا بحين كرتي ابن عباس وحليي سوغو حديث كان نبي قوتي المامايا قال رسول الله صلى الله عليه وسلم للرجل وهو يعيده غناء جاجا مركات وحيسته وحلب حين تعاد فقرني وفراغك قبل شغلك فراغ ذا أنت عطي نكون أنتوا دلني يردي هاي بوقتي سلي مركز توات سي ويناتو وقتي جاجا والله كلية لنايا برشدة كلية لنايسا قرابتة كلية لنايسا أصحابتة كلية لنايسا ساكن مركز سوق عددك حقة وسعودي حقة سيكوك حينيا مركز سد دلني يردي طاي حديد كاجا برشدة دمو كوبني لبا صاحبتين وربا ساكا اسكور حقاد مارسا تكوتين هذا ايادو حديد على هذا حديد كلمة ليهد ولذلك وينو وقتقا جهد يسو بدلا وينو عمل نقضة فراغة باد هاي ستاي كفاية ديسو وحياتك قبل موتك بنبغو عليه الصلاة والسلام ايها الأحبة امل كرداري وحرفت الشيطان هدتك كهلاكو قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى آدم بهالكي لقى قال هل كاسه نبي آدم حش نظر لقى قصار وحكولي ما كنت سيجيت كواري تانك شجرة الخلد إيه وملك لا يبلى إمسى الشيطان لمية وقد يدة كل لمية إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم
وأملى لهم بإلهير. شيطان باوحو تصويل السمي وحم مودي وحد الدلالي أمل ييد الدين وقلي أمل كعلاج كي سوامحي